رسولا. وقال تعالى قد جاءكم من الله نور. ثم قال تعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم إن الله بعثني رحمة للعالمين. أقول سبحان الله. ثم قال النبي عليه الصلاة والسلام شفاعتي لأهل الكبائر من أمتي يوم القيامة. قال النبي عليه الصلاة والسلام أنا سيد الناس يوم القيامة. ثم قال النبي عليه الصلاة والسلام لواء الحمد بيدي يوم القيامة. صدق الله وصدق رسوله النبي الأمين الكريم. تهذيب عبادت ہے سراپا محمد سبحان اللہ. تنظیم خدا ساز تمنا محمد. منشا جو خدا کا وہی منشا محمد سبحان اللہ. عظیم شان ہے شان محمد. خدا خود مرتبہ دان محمد. کتب خانے کیے منسوخ سارے کتاب حق ہے قرآن محمد. ابو بکر عمر عثمان و علی کہ ہیں چہار یاران محمد سبحان اللہ. گلستان مانی قدرانہ ہے محمد کا. حقیقی حسن قرآن ہے روح زیبا محمد کا. جو خلاق دو عالم ہے وہ ہے شیدا محمد کا. بے شک مرتبہ اعلیٰ سے اعلیٰ ہے محمد کا. جو کعبے کا بھی کعبہ ہے وہ ہے روضہ محمد کا. لنگر پاک پکامن والے جھنڈے جھنڈیاں لامن والے. لنگر پاک پکامن والے جھنڈے جھنڈیاں لامن والے. نال صدیق دے جنت ویشن پاک ملاد منامن والے. سونے دی محفل جائیں جائیں سجائیے. او سونے دی محفل جائیں جائیں سجائیے. اُت رب دی رحمت سارا سال تھئیے. سونے دی محفل سونے دی محفل سبحان اللہ اچھی آواز نال. سونے دی محفل جائیں جائیں سجائیے. اُت رب دی رحمت سارا سال تھئیے. سونے آن دل فرشتے رب دے حکم تے چاہے دل اُدھرتی دی میٹی کو چمتے. تو سیا کو جاتا آن دل فرشتے رب دے حکم تے چاہے دل اُدھرتی دی میٹی کو چمتے. جہی جات محفل میلاد تھئی. سونے دی محفل کوئی رون کر تھی ہٹ کے دے پین. نم شرک دے فتوے لیں دے پین. جڑے حضور دے عاشقین وہ پاک ملاد منے دے پین. حق دے مسئلہ لک نہیں سکدے. سچے عاشق مک نہیں سکدے. جند رب ملاد مناوے ہوں یار دے چرچے رک نہیں سکدے. حمد و شرا دے بعد صاحب صادر گرامی قادر لائے کے ساتھ افتخار حاضری نزی وقار علماء امت شرفاء ملت سالکان سبیل سنت مشتاقان وحدت الوحیت المحبین الموحدین المسلمین المحترمین معزز و معظم سامین کرام برادران اسلام. اللہ شب دی حاضری قبول فرماوے. سونی محفل قبول فرماوے. اللہ ہی پاک محفل دے صدقے سارے دی بخشش فرماوے. صاحب جلسہ بانیان کو
अल्लाह ताला दीन और दुनिया जा भलाइयां नसीब फरमावे, खैरात कबूल ते मंजूर फरमावे। मेरे प्यारे भाइयों, मैं कोई कराची दुनिया आया, लाहौर दुनिया आया, मुल्तान दुनिया आया, 11 साल इस मस्जिद की गुलामी नसीब थई है, नमाज़ा बच्चे उह रूहानी।